السلام علیکم جی بھائیا، کیا حال اے؟ ٹھیک او، خیر اے؟ ٹھیک ٹھاک جی، اللہ نا شکر۔ کیا جی، ایہہ گزرنے پئے دیہاڑے، چاہ شاہ ٹھیک چلنی پئی؟ ٹھیک، اللہ نا شکر، زبردست جی، ٹھیک دیہاڑے گزرنے وا، گرمی بہوں ہی اے۔ ہاں ہاں، دیہاڑ کڈھی کھڑنے اوکھی سوکھی؟ او جی، الحمدللہ جی، اللہ تعالیٰ نا لکھ لکھ شکر آ۔ دیہاڑی کتنے من دودھ لانے او؟ ایہہ جی، 2.5 من دودھ لانے آں، الحمدللہ۔ مار، 1 من دودھ اے، پر کتنی بچت آ جانی، کتنا اک چاہ نکلنی؟ 1 من دودھ اے، پر بچت آ جانی جی 3000 روپیہ۔ 3000 روپیہ بچنا من دودھ اے پر؟ جی جی۔ کیا بانے او؟ چار تے تساں بندے رکھے، 1500-1500 دیہاڑ دینے او۔ سارے دیہی دوائی تے۔ اچھا، دیہی دوائی پچھے جیہڑا بچنا اے، جی جی۔ خرچے کڈھی تے۔ بالکل جی۔ تے 2.5 من لانے او، مطلب صافی 8-10 ہزار ہی کھپنے او دیہاڑ۔ تقریباً جی، الحمدللہ۔ ہوٹل نے کماں وچ ٹھیک سکوپ آ، او وی کلر نے شہراں وچ؟ بہوں جی بہوں اے، تک تاں ہی نلے سو آ رہے نا جی، صبح 5 بجے اٹھی تے۔ مطلب اے اک بندہ دیہاڑی اتنی چاہ پینا، او وی گرمی وچ، سردیاں چ کیا صورتحال بننی ہوسی؟ سردیاں چ الحمدللہ کھڑنے آں 4 اک من جیاں دودھ۔ 4 من تے 12ویں تے پہلے مہینے 6 من تے لانے ہوسو؟ ہاں، تقریباً جی، الحمدللہ۔ تے جے 6 من لاؤ سردیاں وچ تے منے نال بچیا 3000، 6 تری 18 ہزار نی صافی بچت کڈنے او، ہیں؟ جی جی جی، الحمدللہ جی۔ تے اج کل نوجوان کیا نے میٹرک پاس کری تے ہوٹل ہی بنان۔ میں آخنا جی ہوٹل بنائی گیا بہت چنگا جی، تکو نا اے۔ ہاں۔ جے پتی سٹی اچھو ادھر۔ جے چنگیاں نمبراں پاس کری گئے تے وزیر اعظم رکشہ دیسن، جے نہ وی کیتی تے ہوٹل بنائی کنے 18,000 بچسی دیہاڑی نا۔ جی جی بالکل، محنت ہی جی نال معیار دینا چاہینا جی۔ ہاں۔ 2 پوے دودھ تے 2 پوے پانی۔ ہاں ہاں، دودھ نے دودھ والے پاسے، پانی والے پانی والی سائیڈ تے سریاں چلے نہ جان۔ اے آئے وے نا ساڈے سرکار ہور، ہتھ لانے پئے۔ بس ساری دیہاڑ ٹپی مڑی آئی نہیں۔ جی جی، آ گئے جی۔ اے جاوید الیکٹرک ہی جی۔ انہاں نال ہوٹل آ، جتھے دیہاڑی ساری کوڑ کپنے۔ جی جی۔